Bonjour et bonsoir à tous et à toutes. Salam alaikum Azuf Lawan. اليوم la chaîne des aides divers 2017 ولينا على un sujet في الدومين sportif concernant le football en Algérie. دونك كان واحد القضية اون افير تاع ملال مع عرامة. ملال اللي هو لو بريزيدون تاع شبيبة القبائل لا جياسكا، وعرامة هو البريزيدون تاع لو سي اس سي، دونك شباب قسنطينة. هادو لي دو كلوب اللي يلعبوا في لا ليغ بروفيسيونيل اون الجيري دو فوتبول. دونك فريمون قضية تضحك. انا عندي قضية تضحك. وعلاش؟ Parce que il y a eu des, comment dire, il y a le président de la GSK qui a zama voulu dénoncer la corruption ou les matchs combinés في championnat d'Algérie. وراح تكلم في الهاتف مع عالمة juste avant la dernière journée. على بالنا بلي لا جي اس كانت en deuxième position à un point du leader اللي هو اليو اس ما، كان بيناتهم un point برك وبقى لو dernier match. دونك سي اس سي كان راح يرسوفي اليو اس ما. دونك واش يدير شريف ملال؟ يعيط في التليفون للعالمة البريزيدون تاع لو سي اس سي، ويتحاور معاه ويتكلم معاه ويسجل هذيك لا كومونيكاسيون تيليفونيك، يسجلها ومن بعد يرميها في بور لي جورناليست ويمدها اكسترا، زعما بني راه فريمون راه حكم الى بروفي بني كاين ان كومبين. دونك فريمون حاجه تضحك. وعلاش؟ علاش تضحك؟ بون ما نضحكوش على انسان كي تجيه مصيبه ولا الاخر، نو سي با سا. جيسكا فريق عريق، جيسكا فريق قوي. ملال جاب نتائج جيده كي تحكم، خدا لا تيت نتاع الكلوب هذا تاع لا جي اس كا سيت اني. العام اللي فات سلكوا من لا ريليغاسيون دو بو. هذا العام جا شريف ملال عشاو يلعبوا على لو تيتر، يزيتي ان بوان دو تيتر دو شامبيون. دونك suite à l'appel téléphonique هذاك منا، la commission de discipline a prononcé استقبلت les concernés ou elle a prononcé les sanctions نتاعها. donc عندنا 2 ans de suspension et proposition de radiation à vie contre Mellal et Arama. Donc 2 ans de suspension, c'est le minimum. معناتها عامين ما يقدرش يكزرسي خدمته تاع بريزيدون تاع كلوب تاع لا جي اس كا ملال، ولا عالمه بريزيدون تاع الكلوب تاع سي اس سي. شوفوا واش قالهم ملال. قالوا ملال جيكسبت ديت رادي افي، je vais me défendre mais la JSK est une ligne rouge à ne pas franchir. داير هنا الجملة هذه تبين بزاف عفايس. دونك حنا اون اوكين بروف اون عملنا، ولكن هذه الجملة تبين بزاف عفايس. لوسكو ملال يقول لك j'accepte d'être radis à vie et je vais me défendre mais la JSK est une ligne rouge à ne pas franchir. معناتها il est prêt il est prêt accepter d'être radis à vie en contrepartie ما لازمش لا JSK تتوشها. دونك واش معناتها إلي بري ا تو فير باش جي اس كا تنجح. هذا واش معناتها إلي بري ا تو فير باش جي اس كا تنجح. لابيل تليفونيك هذاك اللي هضروا مع عالمة، قالوا واش لامبيونس كيفاش لي جوار راح تلعبوا الداني ماتش كونتر لو سي اس سي، منا كيفاش ومن هذا منا بروبوزا له، قال له نعطيكم اون بريم دونكوراجمون للسي اس سي.
لي جوار ومنا كامل تاع السياسيين بريم دونكوراجمون باش تلعبوا سون بيتي كونتر اليوسما وما تخلوهمش يربحوكم. وهو سماها بني سيتي بريم دونكوراجمون، وقال دون اون ديكلاراسيون تيليفيزي وين قال بني سي كيلكو شوز دوتوريزي ومسموحه وحاجه عاديه. هنا وين جو سوي با داكور. كيفاش هادي تروح تعيط ان كلوب اللي راح يلعب مع لادفيرسير تاعك تقولوا نعطيكم بريم دونكوراجمون؟ هادي واش تسمى؟ هادي تسمى بريم دونكوراجمون؟ هادي فلوجيكمون اللي يسمعها يقول لك هادي رشوه، نرشيكم باش تلعبوا سون بيتي كونتر الاخر باش باش بور نو با باش ما تطلقوش الماتش وتدخلوا الياسما يربحوكم. دوك انا جو في فو بيي نخلصكم باش تربحوا كونتر عالمه. دوك انا فهمتها هكذاك. دونك سمعنا لابيل تليفونيك ليشونج اونت لي دو منا. ما تقدرش تقول هادي بريم دونكوراجمون. tu peux donner une prime d'encouragement لي جوور تاعك. وي لي جوور تاعك تقدر تعطيهم اون بريم دونكوراجمون باش يربحوا الماتش تاعهم لو داني ماتش نتاعهم. هاديك راك تونكوراجي في الجوور تاعك. ما تروحش تمد دي بريم دونكوراجمون ا دوتر كلوب. ان بريزيدون ان اوتر بريزيدون دان اوتر كلوب ا دوتر جوور منا تقول له نعطيهم دي بريم دونكوراجمون. سا نيكزيست با. هادي تسمى رشوه. فهمت؟ دونك كي نحكمو حنا باغ اكزومبل لي ديفيرون كونسيسيونير دوطوموبيل، نحكمو هادوما اللي عندهم لا مارك هونداي تحكوت، ولا نحكمو هذا تاع العلمي من اكسترا. اما هما تاني كيزون دوني دي بريم دونكوراجمون باش يديو لي مارشي بارتو. لي مارشي باش الناس تشري عليهم الطوموبيلات نتاوعهم وباش اما تاني دوك يبليديو قدام لو جوج ديستريكسيون يقولوا نو عطينا حنا دي بريم دونكوراجمون. ما كاش بريم دونكوراجمون. كي تمد دراهم ا اوتروي راك ترشي فيه. هادي تسمى الرشوه. زيد ملال سجل روحو اون ديراكت يبروبوزي في الرشوه. سجل روحو اون ديراكت يقول نعطيهم بريم دونكوراجمون، لعبوا بيان نعطيكم انا دي بريم دونكوراجمون. دونك سي اون ديراكت، هو اللي راح يمد لا بروف بيديه لافاف ولا لا كوميسيون ديسيبلين اكسيتيرا، وكان يهضر مع عالمه ومنا اكسيتيرا. دونك باصا روحو وباصا مع عالمه. دونك راحوا بلا بروف بني هذاك سي يرشي والاخر حاب ينيغوسي الرشوه. دونك يا با دو بريم دونكوراجمون. انكوراجي الكلوب تاعك، ما تنكوراجيش لي زوطر. وهذا الشيء يخلينا نخمو بني ان كلوب اللي العام اللي فات قريب ما طاح، قريب ما سقط لا ليغ بروفيسيونيل، قريب ما قاصدو لا ريليغاسيون، العام هذا يلعب على شامبيونا. اون ديكوفر بني البريزيدون تاعو او فينال يعيط لي زادفيرسير باش يعطيهم دي بريم دونكوراجمون. دونك اون سو دي بني peut-être que les résultats obtenus durant كاع لاني هادية لا سيزون هادي فوتباليستيك ça peut expliquer كيفاش لحقت جي اس كا دوزيام بلاص. اي بوسيبل بني عنده ما انكوراجا. يا جماعة انا ما جينيريا كونتر الاخر، انا كونترير، انا جو سيبورت لا جي اس كا ونحب لا جي اس كا و سي ان كلوب نحبو وعندي في لا فامي دي كابيل اكسيتيرا. دونك جو سوي في الدم تاعي يا دي سون كابيل كي كول ايغالمون. دونك جي ني ريان كونتر، ولكن دوكا انا جو دوت بني اغلب لي ريزولطا سيرتينمون يا يو دي بريم دونكوراجمون. وهادو لي بريم دونكوراجمون اسمحلي بور موا سي رشوه، سي با انكوراجمون. انكوراجي لي جوور تاعك، ما تنكوراجيش لي زوطر. لي زوطر لي بريزيدون تاعهم هما ينكوراجيوهم ماشي نتا. دونك معليش، دوك العقوبة قوية جدا جدا جدا. ما عندها عالمة وملال لي دو سون سسبوندو لمدة عامين.
ما يقدروش يمتارسوا مهنة رئيس الفريق تاع الفريق نتاعهم جياسكا وشباب قسنطينة، زائد غرامة مالية. دونك عطاوهم افيك ضربهم بروسي نتاع 100 مليون سنتيم. دونك لي دو عرامة يخلص 100 مليون سنتيم وملال لازم يخلص 100 مليون سنتيم. زيد كان ان بروبوزيسيون دو رادياسيون ا في. دونك هادي فريمون تقضي عليهم كاع من الدومين فوتباليستيك. زيد على هاد الشيء لي دو كلوب لا جي اس كا و لو سي اس سي شباب قسنطينة وشبيبة القبائل سوف يبتدئون لا سيزون جديدة هذه اللي داخلة مور الصيف هذه لا رونتري. À la rentrée, les deux clubs ne vont pas démarrer comme tous les autres clubs à 0 points, mais راح يبداو بناقص 3 نقاط. Donc ils vont avoir moins 3 points, ils vont débuter déjà بالnégatif, moins 3 points les deux, et Jiaska et Jabab Qasantena. Donc vraiment le résultat نتاع le coup اللي حاب يديرو ملال حاب يبيجي عرمة، حاب زعما يبين بلي الناس هيتكومبيني راه منا طيح عرمة في الشبكة، ولكن طيح روحه هو تانيك في الشبكة، لانك كي تعيط وتبروبوزي اون بريم دونكوراجمون هادي تتسمى رشوة اي سي اون ديريكت اونريجستري ومد l'enregistrement هو بيدو. On sait pas qu'est-ce qui se passe dans sa tête. Peut-être que هو نيتو ما صح ماشي نيت بالك نيتو صح سي يحارب الرشوة ومني الاخر ومن هذاك منا كان حبك يحكم فلاغروندي لي عرامة من هذا منا ما عرفش كيفاش كومون لاترابي راح خدا نهج اللي حاسبو بني هو سي كيك شوز دو ليغال الوغ كو سي ني با ليغال. دونك طيح روحو وطيح معاه عرامة. Donc c'est un véritable coup de massue. La commission de discipline de la Ligue de football professionnel a rendu public hier les sanctions qu'elle a prononcées contre le président de la JSK, Cherif Mellal, et le manager général Tariq Arama. Deux dirigeants qui ont fait de graves révélations après la 30e journée du championnat. Ainsi, les deux responsables se voient écoper la même sanction de 2 ans de suspension ferme de toute fonction officielle et ou activité en relation avec le football, avec proposition de radiation à vie, de toute compétition ou activité sportive. Donc, machine le football, toute activité sportive ou la compétition. Le président Cherif Mellal avait déclaré à la fin du match face au Kaba, donc le Chabab Borj Bouarerij, 30e journée du championnat, que le manager général du CSC, Tariq Arama, l'avait contacté pour lui demander de l'argent en guise de motivation pour ses joueurs et battre l'USMA. Le lendemain, Arama a animé un point de presse au siège du CSC pour nier en bloc les révélations fracassantes de Mellal. Ce dernier a réagi en diffusant un enregistrement sonore de la conversation téléphonique avec Arama, laquelle a été reliée par les médias. Aussitôt, la Ligue de football professionnel a ouvert une enquête et convoqué quelques jours plus tard les deux responsables à une audition. Donc, أنا نشوفو هنايا vraiment c'est une situation inédite, jamais صارت هكذا la première fois. صافي كاين ديفالكاسيون تاع 3 نقاط du match de la 30e journée. Donc défalcation de 3 points du match de la 30e journée. Donc non seulement في لي ريزولتا تاع الشامبيون اللي جا صافي هذه اللي ما قلتهاش في الديبي، ميم في الريزولتا تاع هذا الشامبيون اللي كمل راح ينحوا لهم 3 بوان ويزيدوا ينحوا لهم 3 بوان في الشامبيون جديد اللي راح يدخل.
Donc, outre les sanctions prononcées contre les deux dirigeants pour leur déclaration, précise la Ligue de football professionnel, la LFP, dans son communiqué, les deux clubs n'ont également pas été épargnés. Donc même le club تاعهم راهم خلصوا على جال واش داروا هاد les dirigeants. La JSK et le CSC écopent tous les deux d'un match perdu sans attribuer les points à l'équipe adverse. Donc il y a 3 points. De la 30e journée du championnat. La JSK, qui a remporté son dernier match de la saison face au Kaba à Tizi Ouzou, se voit défalquer les 3 points, mais gardera toujours sa deuxième place au classement, puisqu'elle totalisera 49 points, soit un point d'avance sur le Paradou, donc le PAC, Paradou Athletic Club. Il n'y aura donc aucune incidence sur sa deuxième place qualificative à la Ligue des champions d'Afrique. Au moins, mais la participation de la Ligue des champions. Donc la GSK فريق كبير يستاهل يلعب la Ligue des champions africaine. إن شاء الله يروح بعيد إن شاء الله يربحها إن شاء الله. Donc, défalcation de 3 points appliqués à la saison suivante. La commission de discipline de la LFP annonce via son communiqué que la JSK se voit aussi défalquer 3 points appliqués à la saison suivante. La même sanction est également prononcée contre le CSC. En d'autres termes, les Canaries entameront leur exercice avec 3 points au moins la saison prochaine. Ce qui est un coup dur pour une équipe qui s'apprête à débuter sa préparation estivale sur les chapeaux de roue. La reprise des entraînements risque de se dérouler dans un climat délétère et un moral à plat de l'ensemble des joueurs, entraîneurs et dirigeants. Donc القضية هذه صحيح القضية هذه تاع تبدا عام جديد avec défalcation de 3 points. Les joueurs vraiment je pense qu'ils vont en vouloir à leurs dirigeants Mellal ou Arama. دونك ديجا تبدا على باب راح تبدا ماشي كيما الاخرين ماشي ا 0 بوان راح تبدا بموا 3 بوان دونك سي كي شوز دو ديموراليزون راح تربح ماتش باش تولي 0 بوان سي فريمون بات زيد 100 مليون غرامه les deux dirigeants, donc 1 million de dinars d'amende. Par ailleurs, la LFP ajoute que la JSK comme le CSC se voit infliger une amende financière d'1 million de dinars à l'approche de la saison sportive 2019-2020. Ces sanctions lourdes risquent de défrayer l'actualité sportive nationale durant plusieurs semaines. La JSK compte introduire un recours auprès de la FIFA. Donc, il va saisir les instances internationales suite à l'annonce des sanctions par la LFP. On a appris des sources de la direction que cette dernière a pris toutes ses dispositions depuis quelques jours. D'ailleurs, on croit savoir qu'un dossier est constitué pour défendre les intérêts du club auprès de la première instance internationale du football. Un collectif d'avocats est constitué, ajoute la même source, et l'on ne compte pas céder devant ce qu'ont qualifié les dirigeants une volonté de nuire au club. Donc حابين يرجعوها بني لا فيدراسيون الجزائرية حابة تضر شبيبات القبائل. يا خويا كاين اون فيديو سمعنا انورجسترومون مني نتا كنت بروبوزي اون بريم ما كان حتى ظلم. A noter que la commission de discipline a précisé qu'en vertu de l'article 87 du règlement des championnats professionnels, les deux dirigeants peuvent faire appel devant la commission de recours de la FAF. Donc عندهم الحق يديروا recours. هاد القرارات تاع لي سانكسيون اللي خرجوا les deux présidents peuvent faire recours. Mais مع l'enregistrement هذاك je pense pas que le recours هذا va alors. بالك راح ينقصوا لهم لا سانكسيون هذيك تاع الاقصاء تاع مده عامين ولا بروبوزيسيون تاع رادياسيون افي بالك يقدروا ينحوهم بصح لي 3 بوين هادوك و لي 3 بوين هادوك ماش كيتش ينحوهم. واش قال لك ملر j'accepte d'être radié à vie mais je vais me défendre mais la JSK est une ligne rouge à ne pas franchir.
انت اللي غرقتها بهذاك لابل تليفونيك، سواء يكون عيط له عرامه ولا هو عيط عرامه. يا خويا بروبوزيت اون بريم d'encouragement. Après une réunion marathon hier soir au siège du club entre les dirigeants kabyles en présence du président Mellal et les avocats pour réagir à la sanction prononcée par la LFP, le président Mellal s'est exprimé avec beaucoup d'amertume tout en condamnant la sanction. Il a condamné la sanction. À ce propos, il a déclaré: je me suis réuni ce soir avec les avocats et les juristes du club. Personnellement et en tant qu'accusé, je condamne la sanction parce qu'elle n'est pas légale. La LFP n'a pas pris en considération la vidéo et surtout les révélations du dirigeant du CSC, Souelah, qui a confirmé mes propos. Pour ce qui est de ma radiation à vie, je me défendrai bec et ongle, mais la JSK est une ligne rouge à ne pas franchir. Bon, كاين هنا امور انا اللي ما على باليش بهم، ابارامون كاين فيديو، كاين هذا صويلح من السياسي اللي لا تيمواني لا كونفيرمي لي بروبو تاع الاخر، ما على باليش. على حال انا يبان لي واسمو هذا ملال il a bousculé les habitudes نتاع لي بريزيدون دو كلوب اون الجيري. منا يبان بني سي كيلكان دو كيفاش نقولوا نية، راه نية و يبان اونيت يبان اونيت دون سا ديمارش. ومنا جاب لي ربي صح يدينونسي لا كوريبسيون كاع وهذا منا، ولكن دار غلطه اللي يفا لا بيي شير. دونك حنا الى صح هو نيتو خاطيه ومنا تاع الصح بيدينونسي منا، نتمناو له دي فون دي كور كي ريوسيس ا س ديفوندر، وتنحى عليه العقوبه، وتنحى العقوبه تاع 3 بوان، وتنحى العقوبه تاع 100 مليون، وتنحى العقوبه تاع لا رادياسيون افي اكسيتيرا. دونك نتمناو له ينجح في الدفاع عن نفسه، راه خدا دي زافوكا اكسيتيرا. دونك جو بونس كو كيما يقول لك ربي سبحانه وتعالى لوسكو كيلكان يكون خاطئ ومنا توجور يلقى مخرج لا سيتياسيون تاعو، ويفتح له ربي طريق وبيتعاقبش ان شاء الله. دونك nous avons saisi toutes les instances pour dénoncer la corruption. راك تشوف ديجا هنا راه يقول لك بني لا سيزي كاع لي انستونس باش هو يدينونسي لا كوريبسيون. J'ai saisi toutes les instances en premier pour dénoncer la corruption. صحيح. Face à l'OM DIA. On m'a dit que je ne détenais pas de preuves. Maintenant que j'ai tout présenté, on m'a sanctionné. Tout le monde a vu ce qui s'est passé. J'ai appelé Arama pour le sonder. Donc, تشوفوا هنا راه يقول j'ai appelé Arama. Donc, c'est Mellal qui a appelé. Donc, déjà هنا l'acte هذاك ما تقول عيط له باش نصونديه، ما كاش منها هادي. انت عيط العرامه، راك عيط العرامه وبروبوزيت له امبريم تاع انكوراجمون، ما كاش هادي تصوندي. Je ne me suis jamais avancé pour motiver son équipe. J'ai juste posé la question si le CSC avait besoin d'une prime. هنا ما عبيش راك تمسخر بينا واقيلا. هنا جو با داكور معاه. يقول لك ما بروبوزيتلوش. Je ne me suis jamais avancé pour motiver son équipe. J'ai juste proposé la question si le CSC avait besoin d'une prime. Poser la question, est-ce que tu as prime? Ce n'est pas motivé, ce n'est pas proposer une prime de motivation. Ah, non. Nous sommes armés d'une bonne volonté pour dénoncer et lutter contre la corruption. Je pense que شريف ملال دار غلطة كبيرة، ومن بعد دخلها بني قضية عنصرية. يا ولدي راك تهضر، راك تقول بروحك جي ابلي عالم بور لو سوندي، جي جوست بوزي لا كيسيون سي لو سي اس سي افي بوزوان دون بريم. سيتي اون بروبوزيسيون يا صاحبي، هادي سيتي اون بروبوزيسيون دو كوربسيون. À propos des déclarations du ministre de la Jeunesse et des Sports qui a déclaré que l'USMA méritait son titre, Mellal ajoute: le ministre de la Jeunesse
et des sports n'avaient pas le droit de dire que l'USMA méritait le titre avant même le dernier match. Je dirais que c'est un raciste. Je ne suis pas d'accord. Je ne suis pas d'accord. ما عنده حتى علاقة مع الراسيزم. Il a dit ce qu'il pensait. قال بني l'USMA méritait le titre وعلاه باسكو l'USMA كانت في لا بروميير بلاس من الديبي لا فان تاع الشامبيونات. جو بونس ما تروزيام جورني وهما برومي حتى لا فان. دونك il a exprimé برك بني الكلوب هذا إلا موني الشامبيونات من الديبي لا فان. دونك سي لوجيك في لا فان هو اللي يخرج شامبيون. دونك يميريتي لا بريمي بلاس. ما جابهاش زهر بوزهرون باسكو الاخر اللي كان قبلو غلط دار غلطه ايب هو ديباساه على دينيير مينوت ولا نو. Il a mené le championnat du début à la fin. Donc ils ont eu une baisse de forme à la fin du championnat. Là jusqu'à قريب لحقتهم. Je dis pas que les autres ne méritent pas le classement les rend fait. ولكن l'USMA elle a mené le championnat du début à la fin. ما عنده حتى علاقة مع le racisme. Je dirais que c'est un raciste. هذا واش قال بلال على وزير الشباب والرياضة الجزائري. La preuve en finale de la coupe quand il a salué les joueurs de la GSMB et a donné l'accolade aux joueurs du CRB. أنا تانيك هذا c'est une هو اللي فهمها هكذاك وشافها هكذاك. يا سي لوجيك عندك دو كلوب يلعبوا اون فينال. ان كلوب خسر اللي هو جي اس ام بي بجايه واللي ربح لاكوب دالجيري هو سي ار بي بالوزداد. اوتوماتيكمون توجور لو كلوب اللي يخسر اون فينال يكون المورال تاعهم هابط وكيطلعوا المنصه الشرفيه ويطلعوا في لا تريبون اوفيسيال بور ريسيفوار لي ميداي تاع الفيناليست. الاغلبيه ما يقبلوش يديروا لا ميداي اوتور دو كو. هذه سا سباس بارتو دون لو موند. واغلبيه بزاف منهم اللي ما يحبوش ميم با يخمسوا مع لي زوتوريتي اللي يكونوا حاضرين اللي يمثلوا الوزاره ولا يمثلوا لا فيدراسيون ولا منا. دونك الوزير على بالو في راسو بني الجماعه راهم تريست ماهوش فرحانين باش تروح تسلم عليه. il n'est pas en train de fêter une victoire, il est en train d'encaisser la défaite. واش من défaite finale coupe d'Algérie. دونك سي لوجيك كو يخمس معاهم برك ما يسلمش عليهم ويمد لاكولاد او جوور تاع السي ار بي باسكو سي دي جوور اللي ربحوا لا كوب دالجيري معناتها اي سون دون اون سيتياسيون اوفوريك الفرحه ومنا حابين يبارطاجيو الفرحه نتاعهم. دونك اي سون بري ديسبوزي باش يسلموا ويديروا لاكولاد اكسيتيرا. سا فو با دير بني يفضل سي ار بي على جي اس ام بي جايه. ما عنده حتى علاقه مع اونتر كابيل اراب ومن اكسيتيرا. واني نقول لكم انا نتكلم من المنبر بني راني لي زوريجين تاعي كابيل باش تكون على بالكم. دونك pendant le même match aussi il y a eu une influence sur le résultat final et personne n'a dénoncé que ce soit le championnat ou en Coupe d'Algérie. Les vainqueurs ont été choisis à l'avance. شوفوا انا نقول لكم حاجه. سي جامي ايماجينو بني اليوسما خسر الداني ماتش وجي اس كا ربح الداني ماتش وجي اس كا دات شامبيون. شريف ملال il n'aurait jamais prononcé هاد لي فراز هادوما. il n'aurait jamais parlé de racisme, il n'aurait jamais parlé de choix, il n'aurait jamais parlé بني الوزير بريفيرا هذا على هذا خمس معاه هذا سلم عليه ومنا. دونك سوا جي اس كا تربح تو فا بيان الوزير مليح واللافاف مليحه، سوا ما تربحش الباقي كاع الناس ماشي ملاح ويسوا راسيست اكسيتيرا. نو هنا هادي انا نقول لك بني سي لي كاركتيرستيك تاع لو موفي بيردون. لو موفي بيردون نربح ولا نكحس، ما نربحش نكحس جو في بورتي دي زاكيزاسيون جو في اكوزي فلان هكذاك انت بريفيريت انت هكذاك الماتش هذا مخدوم هذا منا هذا منا. يا ولدي اون جامي فيو سا.
On n'a jamais vu ça. Championnat, ça fait des années, mais chaque année qu'il y a un vainqueur de championnat, qu'il y a un peu des perdants, etc. Il y a un deuxième, etc. C'est la première fois que je vois le classé deuxième de championnat, يشكي وياكوزي لهاد الدرجة. دونك واش قالك il y a une volonté de casser la JSK. لو كان يكاسيو لا JSK ما تلحقش دوزيام بلاس. لو كان يكاسيو لا JSK لو كان le nombre de cartons rouges aurait été beaucoup plus important pour les joueurs de la JSK tout au long du championnat que واش داو. Il y aurait eu beaucoup plus de pénalty contre la JSK que واش كاين. على حال c'est son ressenti, هذا إحساس نتاعو, je n'ai rien contre, et de poursuivre. Au lieu de condamner les incidents qui ont émaillé lors de la finale de la Ligue des Champions entre l'Espérance de Tunis et le Wydad Casablanca, j'estime qu'il fallait condamner la mascarade qui s'est passée au stade Mustafa Tchaker lors de la finale de la Coupe d'Algérie et à Hamlaoui lors du match CSC-USMA. Je pense que c'est un acharnement contre la JSK à travers ma personne. Il y a une volonté de casser la JSK. Il y a un acte de régionalisme que nous condamnons. Nous sommes un peuple uni et personne ne peut nous diviser. يا ودي لي بروبو نتاعك يا ملال هما اللي بوسيو على ديفيزيون. راك تجبد الراسيزم. Ils sont contre la JSK, ils sont contre les Kabyles, ils sont contre le Bdjaya, ils كسروا les Kabyles, etc. يا ودي هذا سبور. اليوم تربح غدوة تخسر منا اكسيتيرا. نهار تخسر يفو تقبل الخسارة. La JSK s'est classée deuxième. C'est un très très bon résultat. Par rapport à l'année passée où قريب ما طاحت JSK. صوفات لا سيزون تاعها هاد الخطرة راهي اون دوزيام. العام الجاي بلي ريكروتمون منا باك دير خير وتربح الشامبيونا وتربح بالك كوب دافريك راح تلعب لا ليغ دي شامبيون. دونك il faut positiver, il faut analyser وعلاش واش الصغير اللي خلانا راتينا لا بروميير بلاص. واش هما في ليكيب تاع لا جي اس كا qu'est-ce qu'on peut améliorer. Est-ce que c'est le milieu de terrain qui a failli, qui peut être renforcé, ou l'attaque, ou la défense, ou le gardien de but, ou là maintenant. Il faut positiver, analyser et trouver des solutions pour les années à venir. La GSK لعبت très très bien هذا العام. وفي الفوتبول il n'y a pas Kabyles, ماشي كابيل Arabes منا. Donc les Kabyles sont partout en Algérie. Les Arabes sont partout en Algérie, les Mzabia, le Sahrawa, etc. تحكم كاين دي جوار في لا جي اس 4 تلقاه ماشي قبايلي. دونك لو ريكروتمون بيرمي دو ريكروتي نابورت او تاك تاك تاك. دونك ما كاينش من هادي زعما تقول سي قبايلي كونتر الاخر ولا من. بون واش قال تانيك. nous allons déposer un recours et saisir le TAS, tribunal international sportif. Le président Chérif Mellal affirme aussi nous allons suivre les démarches qu'il faut pour rétablir la JSK dans ses droits. Nous allons déposer un recours auprès du TAS, la FAF et la LFP sont absentes au moment où on devait m'honorer pour avoir dénoncé la corruption au lieu d'ouvrir une enquête sur toutes les incohérences qui ont gangréné notre football. On me sanctionne. ما على باليش انا يبان لي نيه. يبان لي بني سي كان سانسير واش يخمم يهضروا. الحاجه اللي تجيه في الراس يقولها ما يخبيش. سا بو لو بورتي بريجوديس. لا بروف شي اللي داروا بلابيل تليفونيك هذاك منا حب يطيح عرمه في الشبكه في الفخ. عشا صح طيحوا في الشبكه في الفخ مي طيح روحو معاه باسكو هو اللي بروبوزا. اسكو لازمكم اون بريم. دونك جبونس بلي جي اس كان عندها فريق مليح. Ils ont obtenu la deuxième place. Ils ont gagné pas mal de matchs.
لو جو تاعهم تحسن بالبزاف بارابور لاني باسي. العام هذا جديد دوك يدخلوا يلعبوا لا ليغ دي شامبيون. جو بونس كو سي دوماج نفسدوا كاع هاد الكليما وهذا لافونسي اللي دارتو لا جي اس كا بلي زافير هادو تاع لي زاكوزاسيون راسيزم ماشي راسيزم. شريات حبوا يكسرونا حبوا منا اكسيتيرا. دونك ما نربحوش بالسيف، ماشي بالدراع نربحو. الربحة تجي افيك لو ترافاي افيك لو طون. سي لا بروميير اني تاعو راه مع شباب القبائل راه il a réussi à obtenir un très beau résultat. Donc il faut travailler à moyen et long terme. واللي يكون يخدم ومنا اكسيتيرا يجي فيني بار يربح. ماشي بروميير اني تاعك تحوس ديريكت تكون شامبيون. قادر كنت على شعرة تكون شامبيون، ولكن مكتوب خلاه بلي tu n'as pas été champion. Tu as été vice-champion deuxième. الله يبارك سي تري تري بيان. دونك انا جدي كو شريف ملال يبان لي بني لي اونيت. انا يبان لي بني خاطئ ماشي تاع رشوه ماشي تاع منا هكذاك. يبان لي بني شريف ملال صح، مي ما عرفش كيفاش حب مع الله فين يبروفي بني الشامبيونا ملعوب وبني اليو اس ما تخدم لو ديني ماتش مع السي اس سي باش جي اس كا ما تديش الشامبيونا. مي ما عرفش كيفاش يبروفي هذاك الشيء. راح ورط روحو بلابيل تليفونيك هذاك وحصل روحو الوغ كو هو خاطيه. يفالي با يدير لابيل تليفونيك هذاك. جي اس كا راهي مليحه، دار دو بون جو. لا جي اس كا فرحت البوبليك نتاعها لي سيبورتر تاعها هاد لاني هاد العام فرحوا بارتو. يا يو دو بون ريزولتا دو بو جو اكسيتيرا. يفالي با يدير العمليه هذيك. ورط روحو ورط معاه العالمه تاع سياسي. بون سي لي سانسير سي لي منا اون اسبير مع لا فان ان شاء الله بني يسلك و يفا ريوسير افيك لي زافوكا تاعو يدير ريكور و لا فافت و فادي لا كوميسيون دي شمنا تتراجع على القرارات نتاعها تاع لي سونكسيون هادوما. و ان شاء الله ما يكون والو يكون غير الخير. و فيف جي اس كا شبيبة القبائل. فيف القبائل فيف لي زاجيريان فيف لي زاراب فيف لي شاوي فيف لي مزابية فيف منا فيف الوحدة الوطنية فيف الجزائر une et indivisible avec sa diversité à l'intérieur. Et ciao, à la prochaine vidéo.